السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین کرام، میں آج آپ حضرات کو ایک ایسی افسوسناک خبر بتانے جا رہا ہوں۔ آپ کے ساتھ ایک ایسی خبر شیئر کر رہا ہوں جس کو سن کر آپ بھی حیران ہو جائیں گے اور بہت ہی افسوس کریں گے۔ اس سے پہلے میں آپ حضرات کو بتا دوں کہ قرآن مقدس کتنی بابرکت کتاب ہے، جس کے متعلق رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تم قرآن پڑھو، اس لیے کہ قرآن قیامت کے دن اپنے پڑھنے والوں کے لیے سفارشی بن کر آئے گا۔ اور ایک حدیث میں رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تم میں سے بہترین وہ لوگ ہیں جو قرآن کریم پڑھتے ہیں اور پڑھاتے ہیں۔ اور جس کے متعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جس نے کتاب اللہ کا ایک ایک حرف تلاوت کیا اس کو ایک نیکی ملے گی، اور اس ایک نیکی کا بدلہ کم از کم 10 نیکیاں ہیں۔ میں یہ نہیں کہتا کہ الف لام میم ایک حرف ہے، بلکہ الف ایک حرف ہے، لام ایک حرف ہے اور میم ایک حرف ہے۔ تو قرآن مجید کو یاد کرنا، اس کو حفظ کر کے اپنے سینے میں محفوظ کرنا سعادت مندی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بے شک وہ آدمی جس کے دل میں قرآن کا کچھ حصہ نہیں ہے، وہ ویران گھر کی طرح ہے۔ تو قرآن مقدس کتنی بابرکت کتاب ہے کہ اس سے بابرکت اور اس سے بڑی کتاب اس کائنات کے اندر ہے نہیں۔ اور ایک حدیث شریف میں نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ قیامت کے دن یہ قرآن کریم جھگڑے گا، اللہ تعالیٰ کے سامنے حاضر ہوگا اور اس پڑھنے والے کے لیے سفارشی بن کر آئے گا۔ اللہ تعالیٰ سے جھگڑے گا کہ اس نے رات میں میری تلاوت کی، مجھ پر عمل کیا، میرے مطابق عمل کیا، لہٰذا اس کے متعلق ہماری سفارش قبول کی جائے، اور اللہ تبارک و تعالیٰ اس کی سفارش اس کے متعلق قبول فرمائیں گے۔ یہ وہ مقدس قرآن ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ اس کتاب کے ذریعے سے، یعنی قرآن مقدس کے ذریعے سے بہت سے لوگوں کو بلندی عطا فرماتا ہے، عزت عطا فرماتا ہے، اور بہت سے ایسے لوگ ہیں جو اس کے ذریعے سے ذلیل و خوار ہوتے ہیں۔ تو میں آپ کو جو خبر بتانے جا رہا ہوں، ایسے ہی لوگوں کے بارے میں بتانے جا رہا ہوں جو قرآن مقدس کا مذاق اڑاتے ہیں، قرآن مقدس کو صحیح طریقے سے نہیں پڑھتے ہیں، اس کی بے ادبی کرتے ہیں۔ چنانچہ کچھ دن پہلے ایک واٹس ایپ پہ میسج آیا جس میں یہ لکھا ہوا تھا کہ یہ بریلوی مولانا ہیں جو کہ کرلا ساکینہ کا ایک مسجد میں 10 دن کی تراویح پڑھا رہے ہیں۔ کل یعنی 26 تاریخ 3 مہینہ 2023 جب ہمارے ایک دوست تراویح کی نماز پڑھنے گئے تو ان کو کچھ سمجھ میں نہ آیا کہ کیا اور کہاں پڑھ رہے ہیں۔ خیر، انہوں نے 2-4 رکعت پڑھنے کے بعد اس کی تراویح کی ریکارڈنگ کر کے میرے پاس بھیجا کہ آیا وہ صحیح پڑھ رہے ہیں یا غلط پڑھ رہے ہیں۔ میں نے سن تو لیا، آپ سبھی حضرات اس قرآن کریم کو سنیں جو یہ حافظ پڑھ رہے ہیں، بتائیں کہ غلط ہے یا صحیح ہے۔ اور یقیناً وہ غلط ہی پڑھ رہا ہے، اس کی عظمت اور اس کے وقار کو پامال کر رہا ہے۔ اللہ تبارک و تعالی ایسے لوگوں سے امت کی حفاظت فرمائے جو قرآن مجید کا کھلواڑ کر رہے ہیں، امت کے ساتھ کھلواڑ کر رہے ہیں اور امت کو گمراہ کر رہے ہیں۔ میں نے تو وہ ریکارڈنگ سن لی ہے، آپ حضرات بھی اس ریکارڈنگ کو سنیں کہ کتنا اس حافظ نے غلط پڑھا ہے۔ وہ قرآن ہی نہیں ہے بلکہ وہ قرآن کے نام پر نہ جانے کیا کیا عربی الفاظ اپنی طرف سے بنا کر بک رہا ہے۔ آپ بھی سنیے اور آپ بھی افسوس کریں گے، اور اللہ تعالیٰ سے دعا کریں ایسے لوگوں کے لیے کہ اللہ تبارک و تعالیٰ ایسے لوگوں سے امت کی حفاظت فرمائے اور ایسے لوگوں کو اللہ تبارک و تعالیٰ ہدایت دے۔ سنیے آپ۔ اللہ اکبر۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ واعلموا ان ما غنمتم من شيء فان لله خمسه وللرسول ولذي القربى واليتامى والمساكين ومن السبيل والصائلين وفي الرقاب واقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. يريد الله ليبين لكم ويهديكم سنن الذين من قبلكم ويتوب عليكم والله يريد أن يكون الله على كل شيء وقيل إنه هو التواب الرحيم. يا أيها النساء الذين آمنوا وعملوا الصالحات جزاء الذين آمنوا وعملوا الصالحات قد قلت ربي إنه هو فضلا إنه هو السميع العليم. ما يريد الله ليعجز بكم الذين كفروا سواء عليهم إن الله لا كل شيء وقيل. يريد الله ليبين لكم ويهديكم سنن الذين من قبلكم ويتوب عليكم والله يريد لكم الذين
الذين كفروا سواء حق قدر بإنه وفضل إنه هو التواب الرحيم إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أحل به لغير الله فمن يضر غير باغي ولا آثم فلا إثم عليه إن الله غفور رحيم نساء الذين آمنوا وعملوا الصالحات حق قدر بإنه وفضل يريد الله لن يعجزكم الذين كفروا سواء حق قدر بإنه وفضل إنه هو التواب الرحيم إنما المسيح زيادة والذين كفروا سواء عليهم إنه هو التواب الرحيم إنما النسي زيادة في قفر والذين كفروا سواء عليهم يقول حقر إنه حكيم عليم إنما يريد الشيطان أن يخرج والله الذين كفروا سواء قد رب إنه وفضل إنه هو التواب الرحيم ما المسيح ابن مريم إلا رسول قد خلت من قبله الرسول قد أبي آل فرعون والذين من قبلهم كذبوا بآيات الله فأخذهم وظلم الله شديد العقاب وللذين استقلوا وتقلوا وسلم لهم بئس الميعاد يوم يجمع الله رسله ويقول ماذا وجهتم قالوا لا علم لنا إلا كما طلع الوهاب لا يقول الذين كفروا سواء عليهم الذين التواب الرحيم يوم تقوم الذين كفروا سواء عليهم قدر إنه هو التواب الحكيم ما المسيح ابن مريم إلا رسول قد خلت من قبله الرسول أفإن مات قتل انقلبتم على أعقابكم من ينقلب على عقبيه فلن يضر شيئا وسيجزي الله الشاكرين قد أبي آل فرعون والذين من قبلهم كذبوا بآيات الله فأخذهم الله شديد العقاب زجر الذين كفروا الحياة الدنيا ويسخرون من الذين آمنوا والذين اتقوا فوقهم يوم القيامة والله يرزق من يشاء بغير حساب كان الناس أمة واحدة فبعث الله النبيين مبشرين ومنذرين وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا به وما اختلفوا به إلا الذين أوتوا من بعد ما جاءتهم البينات بغيا بينهما فهدى الله الذين آمنوا لما اختلفوا فيه من الحق بإذن الله ويهدي من يشاء إلى صراط مستقيم يريد الذين آمنوا وعملوا الصالحات جزاء الذين آمنوا حق رب إنه وفضل إنه هو المسيح ابن مريم قل رزق الذين قبلوا سواء الحق رب إنه وفضل كافة ولا يحاجوننا إنه هو التواب الرحيم نساء الذين آمنوا قل حق رب إنه وفضل إنه هو التواب الحكيم إن الشق الدواب عند الله الذين آمنوا فهم لا يؤمنون إن الذين حق رب إنه وفضل إنه هو التواب الرحيم يا أيها الذين أوتوا الكتاب آمنوا بما نزل مصدقا لما قبل أن نتمسى وجوهنا فنقد على أدبار أو نلعن كما نعن أصحاب الصبر وكان أمر الله مفعولا إن الشق الدواب عند الله الذين فقروا وهم لا يؤمنون ليس الذين قبلوا حق رب إنه وفضل وإنه هو المسيح ابن مريم ما المسيح ابن مريم إلا رسول قد خلت من قبله الرسول أفإن مات قتل انقلبتم على أعقابكم من ينقلب عليه فلن شيئا وسيجزي الله الشاكرين قل حق رب إنه وفضل وإنه هو المسيح ابن مريم جزاء الذين آمنوا حق رب إنه هو بصير ونصير حق رب إنه وفضل جزاء النساء الذين آمنوا حق قدر إنه هو التواب الرحيم جزاء الذين يبشرهم ربهم برحمة ومنه وفضل وعن الله لا يضيع أجر المؤمنين وأن الذين لا يؤمنون بالآخرة قلوبهم مستقرهم الذين آمنوا قالوا رب إنه وفضل إنه هو المسيح ابن مريم إنها جزاء الذين آمنوا حق رب إنه وفضل وإنه على قدر إنه قائما وزورا إلا الذين قبلوا سواء الذين من ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون نساء الذين آمنوا حق رب إنه وفضل جزاء الذين آمنوا حق رب إنه قائمة وزور براءة من الله ورسوله الذين عاهدتم من المشركين فسيروا في الأرض عربتهم الذين آمنوا قائمة ونزينة حق وإنه وفضل حق تقدم رب إنه هو التواب المصير ما المسيح ابن مريم إلا رسول قد خلت من قبله الرسول أفإن مات قتل انقلبتم على أعقابكم من ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين إنه هو المسيح ابن مريم حق تقدم رب إنه وفضل جزاء الذين آمنوا حق رب إنه الذين قبروا سواء عليهم إنه هو المسيح ابن مريم مسيح ابن مريم قل حق الذين قائمة وزورا حق تقدر رب إنه وفضل وصائمة والذين آمنوا حق إنه هو المسيح ابن مريم إن الذين آمنوا وعملوا الصالحات حق تقدر رب إنه وفضل إنه هو المسيح ابن مريم قالوا يا موسى إن على أن ندخل أبدا ما داموا فيها فهدى رب إنها الله قائدون قال رب إني لا أملك إلا نفسي وأخي ففرق بيننا وبين القوم الفاسقين قال فإنها محرمة عليهم 40 صلاة
يتيهون في الأرض فلا تأس على القوم الفاسقين واتل عليهم نبأ ابني آدم بالحق إذا قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأتقبل إنه هو التواب المسيح ابن مريم يبشرهم ربهم بكلمات إنه هو القائمة وزورا حق تقول ربي إنه هو فضله إنه هو اسم المسيح ابن مريم ما حق تقلد ربي إنه وفضلا وزورا إن ساء الذين آمنوا حق تقلد ربي إنه قائمة ونزلا جزاء الذين آمنوا يبشرهم ربهم بكلمات إنه هو الفضل حق تقلد ربي إنه وفضلا إن الذين آمنوا وعملوا الصالحات حق تقلد ربي إنه وفضلا جزاء ونزرا إنه هو التواب الرحيم يبشرهم ربهم بكلمة إنه قائمة وزلا فحلقت إنه قائمة ونزل الذين إن قائمة ونسقي إلا استغفر والذين آمنوا قائمة ونسقي الذين آمنوا قسم الذين آمنوا قائمة فحقت إن هذا لهو القصص الحق وإنما إله واحد فبحجا يحمرون إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس إنه هو المسيح ابن مريم إنه هو التواب الرحيم خمس عباه إنه خلق ربي إنه وفضلا يا أيها النساء الذين آمنوا حق ربي إنه وفضلا نساء الذين آمنوا حق ربي إنه قائمة وزورا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله إنه هو المسيح ابن مريم حق تقليد ربه إنه وفضلا جزاء الذين آمنوا حق تقليد ربه إن قائمة ونزلا جزاء نساء الذين آمنوا إنه هو المسيح ابن مريم قائمة وسقا حق تقليد ربه إنه وفضلا إن قائمة ونزرا يبشرهم ربهم بقيمة إنه هو القائمة